السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان کلاچی ولاگ 8۔ ٻہوں ہی ݙیہاڑیں دے وچ، ٻہوں ݙیہاڑیں دے وچ نہیں سے حاضر تھی سڳے ولاگ دے وچ۔ وجہ اوندی کیا؟ مصروفیات چھوٹی موٹی، ایݙی زیادہ کائنا، لیکن طبیعت ناساز، بخار، نزلہ، زکام، کیونکہ ساݙے کولوں تاں اتنا عام ہی تھی چکے۔ تاں جنہیں کولوں موسم ݙسیسوں، ساݙے کولوں ایں ٹائم we ہلکی ہلکی دھند ہے پئی، ݙیہدے پئے ہو، ساری دور دور کولوں ݙیکھسو، ساری نظر آندی پئی ہوسی، ساری دھند آندی پئی ہلکی ہلکی۔ کیوں؟ اوندی وجہ اے ہے پیا، دعا کرو، ہک تاں اللہ کوئی رحمت دی بارش ݙیوے، اور ٻہوں ہی ݙیہاڑاں تھی ڳن، اتنی سردی خشک پوندی پئی ہے، کوئی بندے دی سوچ سمجھ کم نہیں کریندی۔ تاں باقی جنہیں میݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی چینل کوں سبسکرائب کرو۔ اڄ دا مزیدار ولاگ شروع کریندے پئے اور تہاکوں دیہات دا ماحول اڄ سارا مکمل ݙکھیندے پئے ہیں۔ انشاءاللہ میݙا ولاگ اڄ اپلوڈ وی تھیسی، انشاءاللہ میں تہاکوں ݙکھیساں جو کیا کیا اڄ ساݙے روٹین رہی ہے اور کم کیا کیا کریندے رہ ڳئے ہیں۔ باقی ماشاءاللہ ساݙے کولوں سرمی تیار تھی چکی ہے خیر نال۔ اے تقریباً میݙے خیال دے وچ ایکوں گزر ڳئے ہن 2 مہینے وی آکھ گھنوں اساں۔ اے 2 مہینے دی ماشاءاللہ تھی چکی ہے۔ چیک کریسو ایندا داݨا وی ہݨ ہلکا ہلکا ایویں سمجھو ایہو تھیوݨ لڳ ڳئی، پھلی پھلی نپݨ لڳ ڳئی ہے۔ تاں میݙا آواز چینج ہے پیا، آواز نک میݙا ایویں ہے جیویں نا، وہ جیسے کہ کہتے ہیں ہمارا ناک بند ہو چکا ہے، لیکن اونویں کم ہی وہ تھیا کہ نک بند ہے پیا، اوندی وجہ کولوں نزلہ زکام، کل پرسوں بخار ہئی پیا۔ الحمدللہ، الحمدللہ، ہݨ طبیعت صحیح ہے پئی۔ تاں میں کتھاں ڳیا ہمی؟ میں ڳیا ہمی بھرا کوں کھاد ونڄ ݙتی ہمی، لیکن ہݨ اپݨے گھر دے نزدیک آ ڳیاں۔ تاں میں کہ ہک چھوٹا جیہاں ولاگ بݨا گھنوں، ٻہوں ݙیہاڑاں تھی ڳن اساں ولاگ لایا کائنی۔ تاں ماشاءاللہ ہݨ ولاگ میں کہ تھوڑا جیہاں ایہو کر گھنوں، باقی تھوڑا ہݨ شارٹ آؤٹ ݙے گھنوں، ولا انشاءاللہ کجھ دیر بعد میں سامݨے آساں۔ فی الحال میں گھر کم کار کر گھناں، بعد پچھے سامݨے آساں انشاءاللہ۔ فائنلی جناب آ چکاں ݙیکھ، اے ٻکریاں میݙیاں ودین ݙیکھ، اجڑ میݙا آیا کھڑے، کپاہ دے وچ آیا وداں۔ اتھاں میں کیتا کہ تھوڑا جیہاں شارٹ آؤٹ گھن گھناں، تاں اے سامݨے گھر ہن پئے۔ تاں باقی اڄ دی ویڈیو انشاءاللہ زبردست تھیوݨ والی ہے۔ یار ہک سݨ کے بڑے افسوس ناک خبر میں سݨی ہے، کوئی ایندے اتے ٹک ٹاک دے اتے آندیاں پیاں ویڈیو کافی ساریاں، او پیاری مریم دے ناں تے ہک لڑکی تھی جیڑھی اللہ تعالیٰ کوں پیاری ہو ڳئی ہے۔ تاں دعا کریسو اللہ تعالیٰ اوں مرحوم دی بخشش فرمائے۔ لیکن اے دنیا فانی ہے، اتھاں رہوݨا ہے کہیں کائنی۔ لیکن بس او میرے خیال طور کوئی ٻچے دی پیدائش دے موقع، تو اللہ تعالیٰ اوں مرحوم دی بخشش فرمائے، اور جیڑھے جیڑھے ایں دنیا دے اتے ٹر ڳن، اللہ انہاں ساریاں دی بخشش فرمائے۔ تاں باقی الحمدللہ ساݙے کولوں کپاہیں ختم ہو چکی ہن، بس اے ہݨ کوئی تھوڑی جئی کپاہ بچی ودی ہے ساݙے علاقے دے وچ۔ تاں اے وی کھڑی ہے، کجھ اوپر سامݨے اݙو وی کھڑی ہے۔ تاں دھند تے یہ وہ ٻہوں زیادہ ہݨ آندی ویندی ہے۔ تاں باقی اللہ خیر کریسی انشاءاللہ۔ اتھاں ہݨ ݙیکھ۔ اے ماشاءاللہ ساݙی نہر ہے، ساݙے پنجاب دی ٻہوں وݙی نہر ہے، تہاکوں ݙکھیندے پئے ہیں ماشاءاللہ۔ تاں میں ایں ٹائم سائیکل دے اتے داݨے چاتی وداں۔ تاں ماشاءاللہ۔ چھوٹے چھوٹے اے سامݨے جیڑھا ݙسدے پن تہاکوں ماکھیاں ہن، فارمی ماکھی جیڑھی ساݙے کولوں آندی پئی ہے، انہیں دی خوراک اور اے علاقے دے وچ اتھاں ہی تیار تھیندی پئی ہے، مقصد تے اتھاں او جو تھیندی پئی ہے۔ تاں اے پپل دا درخت ہے۔ اڄ کل ولاگنگ ݙیہدا تاں کوئی کائنی، لیکن اساں دیہات the culture ݙکھیسوں انشاءاللہ، ٻہوں ہی زبردست اور پیارا پیارا ماحول ݙکھیسوں تاکہ لوگاں کوں